السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ دوستو، اے جیڑھا اے اپݨا فارم ہے، مچھی فارم۔ ٹھنڈا یخ پاݨی ہے بور دا۔ دوستو، اے ایں 1 ایکڑ وچ اساں پنیری راہوݨی ہے اپݨا چاولیں دی۔ تے اڄ بندیاں کوں سݙے ہیں اساں، دوستیں کوں ٹاٹ وی کریندے ہیں۔ اللہ، پنیری لڳی پئی ہے۔ تے اے اپݨے مچھلی تلاء ہن۔ تے اساں ڄلدے پئے ہیں انہیں دوستیں دی طرف۔ ماشاءاللہ، اے ݙیہدے پئے وے، اے بیجا لڳا پئے چاول، تے اے کھجیاں وی رتیاں پیلیاں تھیاں پئن۔ اے موسم ہے ماشاءاللہ ایندا اپݨا کیا ناں ہے سی ساوݨ دا، تے کھجیاں وی رتیاں پیلیاں تھیاں پئن، پنڈیاں وی تھیاں پئن۔ تے اے تلے بیجا تے ایݙو نال اپݨا فارم۔ تے ہݨ ڄلدے ہیں۔ اے جوان ٻیٹھن تے کجھ او ہن۔ دوستو، اے بندے ٻیٹھن تے اے اپݨا ڈھولا ہے، جیڑھا ہر ویلے اسلم ساگر دے نال ہوندے، اوندے نال ملک ٻیٹھے تھیا، اے بلال ٻیٹھے تھیا۔ بلال خان ہتھ ہلے سے دا۔ اوئے، ایݙے ݙیکھ، ہاں۔ کیا حال ہن؟ ٹھیک حال ہے، الحمدللہ۔ خیر ہے، توں اتھاں کیویں ٻیٹھے وے؟ ادا لدا تاں ودا سو گھن نے کھنے اڄ تریجا ݙیہاڑ جولا ممبر کولوں کھاندے ہیں یا پاوے۔ اچھا، دعوت ݙتی پئے پاویں دی؟ ہاں، دعوت ݙتی پئے نا۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ کیا حال آ۔ اتھاں دا ݙیہدے پئے ساری حالت، ساکوں بیجے بچھا ݙتے نے، اے انہاں دا کم ہے کرنا۔ او تاں آپ توں ہفتہ تھی ڳئے اتھے او ٻدھے ٻیٹھے ہن، تہاکوں آن کے اے ساری زمین توں انہیں رہائی ہے۔ اڄ تہاکوں کوڑ لا کے گھن ہن۔ ہاں، کوڑ لا کے گھن ہن اتھاں۔ ساݙے نال ہݨ اے کم کیتے پئے کہ بیجا پٹو۔ تب بعد کچھ ݙیکھسوں، پاوے ہوسن تاں کھویسوں، نہ تاں ایاں ونڄائے۔ تہاکوں ہݨ ممبر نکلݨ نہیں ݙیندا اتھوں؟ ہاں۔ اچھا، لدھا تے ودھا وپاری۔ ہاں۔ ایہے جوان توں گھن ہن۔ اچھا، تہاݙے فون کیتے نے، او دعوت تے پاویں دی۔ ہاں۔ ادا انہیں جوان۔ اچھا، ہݨ دوستیں کوں کیا آکھسیں، ٻیلی اے کوئی فون کرے، آکھے ٻیلی ایں موسم وچ آؤ، تہاکوں دعوت ہے، پاوے شاوے کھاؤ، ونڄن نہ ونڄن، اے کول ہوتی ڳئی، ݙے، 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 ݙے۔ نہ آؤ۔ اساں اچھا جڑے سو، ادا مہربانی، اساں ایاں ٹھیک ہے، پاوے۔ نہ، نہ، کوئی دوستیں کوں کوئی فون آوے، نہ ونڄن۔ نہ، بالکل۔ ایں آکھ نہ انہیں کوں، خدا دا نہ منائے، نہ ونڄائے۔ ادا ݙیہدے پئے حالت بالکل نہ ونڄائے کݙیں۔ پاوے نہ یا خالی بہانہ ہوسی، بیجے تے اتے ٻلہاوݨا ہوسی۔ اچھا، کوئی بندہ نہ ونڄے۔ ہاں۔ سب کوڑ چلدا پئے۔ بلال ایݙے ݙیکھ ادا۔ سب ادا کوڑ چلدا پئے، اتھاں سارے کوڑے بندے وسدن۔ اچھا، جیڑھا لوکیں دا نہ چوائے جا۔ اچھا، جیڑھا فون کرے۔ فون کرے، انہیں ݙٹ نہ چڑھائے، او ساکوں گھر رکا ٹھیک ہے۔ اچھا، آکھے دعوت آ کھاؤ، نہ ونڄائے ایں موسم۔ ہاں، ہاں۔ نہ تے اے سارا بیجا ایویں رویندن۔ اے بیجے رویندن آلا۔ اے ادھا ݙیہدے پئے وے۔ تے ہݨ ڄلدے ہیں تہاکوں لدھے ودھے نال ہی ملویندے ہیں۔ پرو ٻیٹھن۔ اے او ٻیٹھن تاں سئیں لدھا ودھا، انہاں نال ہی تہاݙی ملاقات کرویندے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک؟ ادا اے ہک بندہ تہاݙا معروف مشہور ہستی ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیہدے پئے وے، اے وے ودھا وپاری۔ اے اڄ ممبر دے ہتھیں لڳ ڳئن جوان، چوتھا ݙیہاڑ ہے جوان کولوں۔ اے ݙیکھ کے ساری اے بیجا سارا انہاں کولوں رویندن، اے پوری کیاری پٹیج ڳئی ہے۔ اے سارا کجھ انہاں کولوں کروائے نے۔ اے اوں ݙیہاڑ دے جوانے دے ہتھیں ممبر دے نہ لڳدے پئے ہن۔ اڄ جوانے کوں دعوت ݙتی نے، او جیڑھا تاں پاوے بݨے پئن، فون کیتے نے، دعوت ہے تہاݙی۔ اے جوان ہن دعوت کھاوݨ۔ اتھاں جوانے کوں ٻلہا ݙتے نے۔ اصل دعوت ہے، اصل دعوت۔ ہاں، آوے ودھا، کیویں حال ہے؟ ٹھیک حال ہے۔ اوئے کیویں حال ہے؟ توں اتھاں کیویں؟ ممبر پکڑ ڳیا ساکوں۔ کہیں تہاݙا فون کیتے؟ ساگر؟ جی ہاں۔ کیا آکھے دی؟ دعوت ہے تہاݙی، آ ونڄو۔ کیا دی؟ پاویں دی۔ تساں وی کیا آکھے؟ اساں ہی آ ویندے سے۔ اڄ تساں آکھے ہتھ لڳے پئن۔ ہاں، عید دا ݙینہہ ہے۔ اچھا، پاوے ہوسن ڈھیر سارے۔ ہاں۔ گوشت ہی ہوسی۔ ولا۔ ایسے چوتے چاتے اساں دھوسوں۔ ہاں۔ کیا آکھے پیٹر تے دھو۔ ہاں، اتنا سدھا اتھے گدی آن۔ ٻہوں ہے کنے۔ ہݨ ممبر سوٹا چاتی کھڑے۔ ممبر سوٹا تے کھڑے۔ نکلݨ نہیں ݙیندا۔ ہاں، ہاں۔ میں سُݨیا چوتھا پنجواں ݙیہاڑ ہے تساں آندے کھڑے وے۔ ہاں۔ اچھا۔ اے سارا کھڑا ہے سے۔ اچھا۔ اے ہݨ جیڑھے بندے نوں فون آوے دعوت دا۔ دبئی ٹھیک آویں، اتھاں ہی ٹھیک ہیں؟ اوئے دبئی چنڳے واسطے۔ ہاں۔ پر مہربانی حکومت پاکستان دے سب جھال گھدے نے۔ اچھا۔ ہاں۔ ایݙے ݙیکھ ہاں۔ ہاں۔ اے ہݨ لوڈ ٹھیک تھیندا کھڑا ہی؟ ہاں۔ آیا۔ کیا کروں، بھگتے نہیں پیوں۔ ٹھیک ہے۔ اے دا ڈھولا کھائے وے۔ اے ایں پھیرے پھس ڳئے ہیں چکڑ دے وچ۔ ہݨ لیندے پئے وے، لوڈ تھیندا کھڑے۔ کتی دے کیس وچ ہیں؟ آیا۔ اے چوکھے ہتھیاں چ ویندا اسے؟ آیا۔ آیا۔ ٹھیک ہے۔ اے شکل ݙیکھ سڳدے ہو تاں جوان دی۔ ݙیہدے پئے وے کیویں جوان لوڈ چا آندے وے۔ ہاں، ݙیسیں ہݨ سنگت کوں حال احوال۔ ادا حال برا حال ہے، کتی دے کیس ہے جا پائیں کہیں طرح میں ہݨ چیل چھڑ ویندے۔ ہݨ نکلدا ہی جلدا ہی۔ آیا۔ ادا اے جوان بیجا پٹیندے ٻیٹھن وے، اے اوہے جوان ہن وے جیڑھے ممبر دی جیڑھے تاں اے چھک ڳئے ہن۔ او ممبر دا میلہ چھک ڳئے ہن ادا۔ اے وپاری جوان وے، اے لدھا وپاری ٻیٹھے وے۔ وپاری صاحب۔ اے ٻیٹھے وے ودھا وپاری۔ ادا کیویں حال ہے وے؟ اے تساں اتھاں کیویں؟ ایویں بس ٻیٹھے ہیں، دعوت تے آئے ہیں، ٻیٹھے ہیں۔ کیا دی دعوت ہے؟ پتہ نہیں، ایہو میکوں ودھا گھن ہے۔ ہے وے ودھا؟ پاویں دی دعوت ہے، پاویں دی۔ کہیں ݙتی ہے دعوت؟ اسلم ساگر ݙتے۔ ولا اے پاوے کھاندے ٻیٹھے وے اتھاں۔ ویسے پٹ کنوں لا کھاوے سا تاکوں۔ اے پکݨ تے تھوڑا لیٹ ہے۔ اوئے، اے تاں ممبر دا اے بیجا ہے، اے تاں تہاکوں میں تاں ممبر کوں آکھے پکڑوا ہے تہاکوں۔ اے چھوار ہوئی دا نہیں۔ اچھا، ممبر دا چھوار ہے؟ کیا، ہمسین ہے؟ اچھا۔ اے پچھے چھوار ہوئی دے، تساں اوندے کوڑ تے کیوں والا وے؟ او تاں تساں 6000 روپیہ اوں گھننے تہاݙے کولوں۔ 6000 او وی، او ڳالھ ڳئی ہے، اساں قربانی کیتی ہے۔ قربانی کیتی، اڄ تے ٻیٹھے وے۔ ہاں، پچھے اے کتھوں آنی مارے آندے پئے وے؟ کلہوک کے لڳے کھڑے ہیں سئیں۔ اے سئیں پوری کیاری جوانے پٹی ہے۔ اے کلہوکے دعوت تے ٻیٹھے وے تے؟ یا، پاوے ہن کدی لیٹ پکدا نا۔ ہیں دا؟ پاوے ہن کدی لیٹ پکدا نا۔ اچھا۔ اے ہݨ پاݨی وچ ہی کھڑے ٻیٹھے، بکھ کجھ زیادہ لڳسی۔ اے تاں ہݨ پاویں دی دعوت تہاکوں پتہ کھویندا نہیں کھویندے۔ بہرحال تہاݙے نال تھیا دھوکا وے، پاوے شاوے کائنی پکے پئے۔ کیوں کائنی پکے پئے؟ میں ایندے تے چڑھساں۔ ہاں، اے پکی ڳالھ ہے وے، اے تہاکوں کوڑ دے اتے گھنن وے۔ اے تساں لوکیں کوں کوئی پیغام ݙیوݨ چاہندے وے جیڑھے بندے ایں موسم وچ دعوتاں ݙیندن؟ اے تساں ودھے کولوں پچھ۔ ہاں بھائی۔ ادا اے دعوتاں نہ، اینجھے ٹائم نہ کیتا کرو دعوتاں۔ سݙݨ تے ونڄائے نا یا فون نہ چلائے۔ اینجھے ٹائم کوئی کال مارے، دعوت دی آکھے۔ ہاں۔ سویرے نال تے بالکل نہ ڳیا کرو۔ ہاں۔ اچھا۔ اگر رات دا وقت ہووے پچھے اے تھی ویندے۔ رات دی دعوت کھادی کرو، رات دی۔ اچھا، اے ݙیکھاں ہݨ اسلم ساغر ایݙے ودے، اوندے کولوں پچھدے ہیں، حق حق دعوت ہے یا سئیں ٻاہوں یا کوڑ دے اتے تہاکوں دٻا ہے۔ کیا کیتی ٻیٹھے؟ اے پوری کیاری ݙیہدے پئے، پوری کیاری پٹیج ڳئی ہے۔ جوانیں کولوں بھلا ربھائی ہی سی۔ اے ہݨ ساغر کولوں ڄلدے ہیں، ساغر کولوں پچھدے ہیں، اے ماجرا کیا ہے؟ کوئی دعوت ہے حقی حق پاویں دی کیا ہے نا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں ساغر، کیا حال ہن؟ دعا الحمدللہ، شکر ہے۔ طبیعت، نیت؟ الحمدللہ۔ اے کیویں حال ہے؟ لدھا ودھا دن کوئی دعوت شعوت ہے؟ اے لدھا ودھا ڳئن ٹھڳ ساکوں۔ اچھا۔ اے اساں انہیں کوں کوڑ تے سݙوائے۔ اچھا۔ اساں آکھے او تہاݙی دعوت ہے۔ اچھا۔ انہیں آکھے کیا دی دعوت؟ اساں آکھے پاوے کیتی پئے تہاݙے۔ اچھا، پاویں دی دعوت ہے۔ پاویں دی دعوت ہے۔ اے پاویں دے اتے بھل کے آئن۔ اڄ ݙوجھا جیہاڑا جوان بیجے دے جوانیں کوں نکلݨ کائنی ݙیندے پئے۔ بیجے تے رگڑی پئے نے۔ او جیڑھا اے چھک ڳئے تہاݙا؟ او لیلا چھک ڳئے نا۔ اچھا۔ ہاں۔ ممبر؟ ممبر صاحب انہیں کوں ہک کوڑ تے سݙوایا سی، او ہک سی۔ اچھا۔ ہݨ انہیں کوں ٻدھی ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ اے مرکا، اے ٻیٹھن وے تھے۔ اے کلوز کر کے ہتھ ہلاؤ اے۔ لدھا۔ ہتھ ہلا۔ اچھا، اچھا، اے حال ہے جوانیں دا، ہیں؟ ہاں، دعوت شعوت کائنی؟ دعوت شعوت کائنی۔ دعوت ہے تاں ادا سئیں ٻاہوں۔ ادا دعوت شعوت کائنی، انہیں کوں کوڑ تے سݙوائی کھڑے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ اور مارکا اے جوان ہݨ ٻدھے ٻیٹھن وے کوڑ دے اتے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو تے تہاݙے نال ملاقات تھیسی۔ ساݙا اپݨا آندا پئے۔ ایکوں ہر ویڈیو دے وچ ہوندا ہوسی۔ اچھا۔ ہاں۔ اے سورج ہے۔ اے ایکوں ڄاݨدے وے تساں؟ اے ادھر ݙیکھ وے۔ ہاں جی ہاں۔ کیویں حال ہے؟ ٹھیک حال ہے، الحمدللہ۔ تیکوں کون کے سݙا ہے؟ ادا اے ودھا ودے۔ کیا ہے کہ جی؟ اڳے تے پاوے کھاویں آندا، اے تاں پاوے دے بجائے ساری دال کڈھی پائن۔ نہ۔ ہاں۔ ڈھو، ڈھو، ادا ڈھو۔ پاوے جیڑھا نصیب تھیسن۔ اے ادا پاوے دی خاطر جوان ودے وے۔ اے ݙیہدے پئے وے۔ لدھے۔